ها بورچي خانو هتي صحيح آ. ها هي صحيح آ. هتي ڪمرو ٺهرائبو ۽. ادا هي ڪهڙيون بلائون آهن جيڪي گهر ۾ گهمنديون ٿيون وتن ۽ وري پنهنجي پئسن سان اسان کي ٿيون گهر ٺهرائي ڏين. ادي مون کي ته لڳي ٿو جيڪو هي ويجهر ۾ ٻوڏون آيون هيون نه ته سرڪار پنهنجي خرچ تي گهر ٿي ٺهرائي ڏي هي لڳي ٿو انهن جا ماڻهو آهن پڇي ٿا وٺون ادا انگڙ ونگڙ توهان ڪير آهيو ۽ اسان جي گهر تي خرچ ڇو ٿا ڪيو؟ ڪهڙي خوشيء ۾؟ توهان جو گهر هاڻي اسان جو گهر آ، اسان ورتو آ. توهان جو گهر؟ خير ته آهي، ننڊ ته ڪري آيا آهيو يا ڀنگ پي آيا آهيو، دماغ ڪم نٿو ڪريو ڇا؟ هي اسان جو گهر آ، منهنجي ڀاء سالوء جو ٿورڙو، باقي منهنجو. اسان هن گهر جا مکڻ کي 3000 ڏنا آهن. مکڻ کي 3000 ايڊوانس؟ مکڻ ڪير ٿيندو آ منهنجو گهر کپائڻ وارو؟ ادي ٻڌي پئي نه، هي جيڪو مکڻ ميلا پيو گهمي نه، اهو هن جي ٽيهن هزارن مان پيو گهمئي. شرم نه ٿو اچي ها؟ ٽيهن هزارن ۾ ڪي گهر ملندا آهن؟ ماڻهوء جي شڪل چڱي نه هجي ته عقل ته الله ڏي نه، پر توهان کي عقل به ڪونهي ڪو. نڪرو، مان چوانو ٿي پير ڊاهيو هتان ته ڪيانو نه بڇڙو. اسان کي ڇو پڇڙو ڪندو، هي گهر اسان جو آ، وڃي مکڻ سان ڳالهايو، نڪرو هتئون. اسان مالڪ وري اسان نڪرون. ادي وارو ڪر، بندوق کڻي آ، بندوق کڻي آ ته ٻئي بندرا ماريان. ٽيهن لکن جو گهر ٽيهن هزارن ۾ ٿا وٺو، شرم ڪونه اٿو، بندوق کڻي اچ. کڻي ٿي اچان عطا مان کڻي ٿي اچان پڪڙ ته مان سڀاڻي بندوق کڻي اچان. منهنجي ڳالهه ٻڌ منهنجي ڳالهه ٻڌ. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.